قلات شہر کے شمال میں واقع فیروز آباد کے علاقے میں گورنمنٹ گرلز پرائمری اسکول اور بوائز اسکول میں محکمہ تعلیم کی عدم توجہی کی وجہ سے تمام تر سہولیات کا فقدان ہے۔ ایک کچے مکان میں ایک ہی کمرے میں پرائمری اسکول کے تمام کلاسز کے بچے بیٹھنے پر مجبور۔ اسکول میں پانی، بجلی و دیگر سہولیات بھی نہیں۔ علاقہ مکینوں نے وش ٹی وی سے گفتگو کرتے ہوئے کہا کہ ننا کرے ارا اسکول او کرے، اسہ کرے بوائز اسے، اسہ کرے گرلز اسے۔ نئے جاگہ تے، جاگہ نن تینا اسہ کمرہ تسنن تو کمرہ نا ہم تمنگ اٹ، نئے چنا تے ننا کرے سہولت ارے، نئے پین، نئے ننے کسر ءِ، ننے ہچو کرے سہولت اس if. Government برائے مہربانی کہ ننا کرے معائنہ غاتے کہ ننا غریب بندغ، نن کل مزدور و بندغ ان، داڑے ننے وس ہچو اف کہ نن تینا دن چلیفسہ کن تہ۔ ہنداخس کننگ ٹی ان تینا کمرہ اسے ہم کرے تمنگ ٹی، اسکول اسے ہم نا چناک ننا کرے محتاج او، پیشن تو یخ آتے محتاج او، اسکول آ ہنپسہ۔ مجبوری آن کرے بریرہ پائے بھئی یخ تمنہ ہرانگ کان۔ نن کہ دا کل جاگہ نا کہ بندغ مجبور و بندغ ان۔ کل تہ مزدور او، اسٹ ئسے ہم کرے، ہچو وس اف تا کتو داڑے تینا انت۔ ننا حساب دادے کن خواجہ، ننے نئے دیر ءِ نئے بجلی ءِ۔ او بھاز ارے آ ننا ہڑکن ہچو گڑاس ننے سہولت اس اف، نئے دیر نا نئے بجلی نا۔ ارا لائن بریرہ، ٹرانسفارم if, غریبی ءِ، مجبوری ءِ، پین داسہ نن امر کین؟ او دیر ننا نادے ہندا کانہ ایپار نا مشین تنا تینا ہراکہ کس بیش سرے، کس موٹر سائیکل سرے، کس بڈ آتے مجبوری ءِ۔ تینا چنا تا خوانفنگ نا و دیر نا مسئلہ، دا کسر نا ہچ ننے کسر اس تفسہ۔ ہرا وخت آ بریرہ ننے صفت کینہ، آبنوشی ایتنہ، دن کینہ، دن کینہ، ولدا کار گم مریرہ، ولدا خننگپسہ۔ نا سہولت مرے، چاہے دیر ئنا، اسکول نا، ننے نئے اسکول چناتے نیاڑی نا نئے ارے یا نرینہ نا، کس ئنا افک۔ ننا پھر برسات مسک، دیر ءِ نہ کہ سہولت ءِ، نہ کہ دا سیلاب درینے، نہ کہ لیو کہ دیر ارے، نہ کہ پین، نہ کہ کوننگ کہ ارے۔ 10 سالوں سے ہمارے علاقے میں بجلی نہیں، طوفانی بارشوں اور سیلاب کی وجہ سے سڑکیں ٹوٹ پھوٹ کا شکار، 5 کلومیٹر دور پانی لانے پر مجبور، جبکہ علاقے میں ایک گرلز اور ایک بوائز پرائمری اسکول ہے، جس کے لیے بلڈنگ کی ضرورت ہے۔ علاقے مکینوں نے وزیر اعلیٰ بلوچستان اور وزیر تعلیم سے فیروز آباد میں پرائمری اسکول کے لیے بلڈنگ تعمیر کرنے کا مطالبہ کر دیا۔ کیمرہ مین یاسر زہری کے ساتھ امجد سلامی، وش نیوز، قلات۔